جی فوڈ اسٹیشن گوادر، یک نوکیں تامے گوادر ءِ دلبند ءِ سرا۔ ذائقہ، کوالٹی، تام ءُ نیاد درست شمے جند ءِ دلپسند ءَ۔ اسپائسی برگر، کرسپی فرائز، زبردست رول یا کول ڈرنک، ادا ہمک تام ترا یک چہ دومی ءَ جدائیں لذت دنت۔ ما شمارا بہترین فاسٹ فوڈ شمے لوگ ءِ چانٹ ءِ دپ ءَ سر کنیں، بالکل مفت ہوم ڈیلیوری ءَ گوں۔ جی فوڈ اسٹیشن ءِ خوشادیں خوبصورتیں ماحول ءِ ہمراہی ءَ فیملی ہال بھی موجود ہے۔ او باز شریں ہوٹل ہے ماشاءاللہ، ایشا دست باربیکیو ہستی، تکہ ہستی، اور رول، سینڈوچ، اچھا، فاسٹ فوڈ ہستی۔ فاسٹ فوڈ تا تقریباً شش ہفت فلیور ہے، رول تا شش ہفت فلیور ہستی، اور سینڈوچ تا بھی تقریباً پنچ شش فلیور ہستی۔ اور دیگہ پیزا شریں چیزے انشاءاللہ شمارا رسی۔ پیزا تقریباً 9، 10 فلیور مئے کرا ہستی پیزا تہا۔ ٹیسٹ حوالے سے انشاءاللہ شمارا بے فکر بھی، ٹیسٹ باز سک وش ہے انشاءاللہ۔ مہربانی۔ جی فوڈ اسٹیشن ان فرنٹ، بزاں دیم پہ دیم، طاہری پلازہ، جاوید کمپلیکس، ایئرپورٹ روڈ، گوادر۔